اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ امیت کہ ہر جاہ استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ شما دریں براس و گواری کہ ہمے دم و کترا نشتگ ات و وتی جندئے بلوچی پریاما شہ اوگانستانئے ملین گوشگندا گندت و چارت۔ درین و شرپدارین براس و گواران، مروچی ہم مثل دگہ روچانیا جوانین و وشین روچے است۔ امیت انت کہ تئی دم و کترا اے مروچی روچا پہ جوانی و پہ گلانی گوازینتگ بیت و وتی کاران تہا سوبین و سربرز بوتگ بیت۔ مروچی پہ شما جوانین و کٹوکین ہبر استنت، راز رازین ہبر استنت و باز جوانین و شیر و شکرین ہبر استنت۔ و امیت ہمیش انت کہ گندوک و چاروک بیت و ہشکینوک بیت۔ مروچی لوٹن کہ باز جوانین راز و ہبران باروا ہبر داتگ بیت و گوشتگ بیت کہ شاوان پوت کٹ گرم۔ گوشیت، بیایت کہ پہ وتی ہما دوست و سنگت و رفیقی کہ دارن، پہ آئی چہ دلئے جولانکا دعا کنم۔ پہ وتی سنگت و رفیقان دعا کنن کہ ہر جا کہ ہستنت، دراہ بینت و سربرز بینت۔ دگہ ہبر ایش انت کہ پہ زندئے واسطہ وہدے کہ زند داریت و زندگی کنت، پہ آئی نیک دعائی کنن۔ پچے کہ نیک دعائی جوانین اثرے شہ وت داریت و انسانی کہ نیک دعائی کنت، آئی دعا قبول بنت و پہ آ انسانی کہ نیک دعائی بوتگی، وشحال بیت آ مردم کہ پہ آئی نیک دعائی بیت۔ دعا کنن کہ ہر جا ہست سربرز بیت، ہر کسی کہ ہست، آ کہ تا گون آئی باز مہروان است و مہر کنے۔ جہد کنن کہ اے بارا ہم دلگوشی کنن و پہ وتی دوست و سنگت و رفیق و عزیزان دعا کنن۔ دگہ چی لوٹن پیش بدارن و گوشن، دگہ ہم جوانین و کٹوکین ہبرے ہست۔ پہ اوستمان واسطہ چہ دلئے جولانکا دعا کن۔ پہ اوستمانا چہ دلئے جولانکا دعا کن کہ اوستمان تی مدام سربرز بینت، سوبین بینت، جاندراہ بینت، گلان و شادان بینت۔ ما و شما اگر جوانین اوستمانی داشتگ بیان کہ آ وتی زندئے تہا مدام گلان و شادان بیان و دیمروی داشتگ بیان، اے مشمئے جندئے سوبمندیا درشان کن۔ مشمارا در ملکا و درئے مردمانی نیاما سربرز نشان دنت و یک راج و یک اوستمانی نشان دنت کہ باز نامی و تواری و مزن واک ہستن۔ گڑا پہ واسطہ ہم چہ وتی یاتا مبر کہ پہ وتی اوستمانا ہم نیک دعائی کنن۔ دگہ ہم ہبر ہست کہ گوشتگی ات و گوشتنی ہستن۔ آ ایش ات کہ جہد کنن کہ پہ ہما مردمانا دعا کنن کہ وتی زندئے مچ سکی و سوریانا گون مشما بوتنت و مشما گون آواں ہم بوتگن۔ زندگی مچ سکی و سوریانا گون وت پاناد پاناد بوتگن و یکادگرئے کوپگ بوتگن و جہد کرتگن کہ سکیانا شہ یکادگرئے سرا زورن و ہلاس کنن۔ دعا کنن پہ مردما، ہر کسی کہ ہست، چہ رفیق و چہ سنگتے، چہ ملکئے مردمے، چہ در ملکئے تہ، چہ وتی مردمے، چہ درئے مردمے است۔ نیک دعائی جوانیں کارے کہ پیشی واسطہ سوگہ بوتہ مشمارا۔ دعا کناں پہ ملکا وتیا کہ سرجم مئے و شمئے راج سربرز بیت و زندگی تا مشمئے راج اگر سربرز بیت، سربرزی مچ نصیب انت۔ پہ جوانی و پہ ہما مردمان کہ زانن کہ آوان سربرزی مئے و شمئے سربرزی انت، پہ آوان واسطہ چہ دل ءِ جولانکا دعا کنن و جہد کنن کہ نیکیں دعا شہ وتی دپا در کنن و نیکیں دعا ہما انت کہ آئی نپ و کٹ ہم بتا رسیت۔ بدیں دعا بدیں روچ انت۔ گڑا جہد کنن کہ بدیں دعا ہچ کس را مگوشن۔ پہ وتی بدواہان ہم بدیں دعا ملوٹن، پرچی کہ بدیں دعا اثر پہ دوارگ مئے و شمئے سرا کیت۔ گڑا جہد کنن کہ پہ آئی جوانی ءَ، پہ آئی خیالداری ءَ، پہ آئی گیتر بوتن ءَ دعا کنن۔ مگوشن کہ مئے بدواہ چوش و پلان بیت۔ پہ اے واسطہ ہم جہد کنن کہ حتی وتی بدواہانا ہم بدیں دعا مکنن۔ پہ آوانی ہدایت ءِ واسطہ و پہ آوانی جوانی ءِ واسطہ دعا کنن شہ دل ءِ جولانکا کہ واہند آوانا عقل و ہوشی دنت کہ مشمئے بدی و مردمانی بدی ءَ ملوٹنت و ہدایت بینت و جوان بینت۔ و گون روچے دراجین و ای کہ ما زانن کہ روچا کجام وقت و وہدا پہ مردمانا دعا کنن۔ دعا ءِ وقت و وہدا ہم زانن کہ نیکیں دعانا وتیانا مردمانی پدا کنن۔ راز رازیں گپ ہست ایشی واسطہ کہ المی و حتماً کہ گوشتگ بینت و گون وتی دعا کنگا دنیا پہ وت برادار کنن۔ انچوش کہ گوشتگ بیت، وہدے کہ نیکیں دعا کنن، ہم پہ وتی جندا زندگیا جوان کنن وتی زندا، و ہم درے مردمانی زندگی و زندا جوان نشان دین و درشان کنن و امید جوانیں داشتگ بین۔ وہدے کہ امید پہ استمان جوانیں داشتگ بین، ای بری مانا انت کہ پہ وت ہم ہما چیزا امید کنن۔ و انچو گوشتگ بوتہ، چیزے کہ پہ وت لوٹے، پہ استمان و پہ مردم بلوٹ۔ و چیزے کہ پہ وت نلوٹے و بد زانے، پہ استمان ہم ملوٹ، پچے کہ آ تئی دلا وش نہ انت، تو آئرا وش ندارے، نلوٹے، گڑا چون تو پہ استمان آ امیتا کنے؟ ای واسطہ انت کہ جہد کنن کہ جوانیں چیز ہم پہ وت کہ لوٹن و ہم پہ استمان امیت کنن و نیک دعائی کنن و دعا کنن، گڑا جوانیں چیزان دعا کنن۔ رد و بیہودگیں چیزان دعا مکنن۔ مزنیں امیت کنن و مزنیں دعا کنن۔ پہ ڈگار سرا یک آدگرا گوشی چمدار ہستن، پہ یک آدگر دعا۔ ای مردم و استمان کہ ڈگار سرا زند گوازینان چمدار ہستن، نیک دعائی کنن، گڑا ہنچوش مارا سرپدی رسیت کہ نیکیں دعا ہم وتی اثرا کلیت انسان سرا و انسان مچیں زند سرا۔ یاد گرن کہ چون دعا کنن و ڈگار سرا ہر انسانے امید داریت پہ دعا واسطہ و مچ چمدار ہستن۔ لہتے وقت وہدا ہنچوش ہیال بوتہ کہ مشمارا ڈاکتر و طبیب گوشیت کہ دگہ امیتی نہ انت و تئی انسان، تئی بندگ وتی امیت بہ واہند کن کہ تئی ناجوڑا درا کنت و شفا دنت۔ یا چوش دیستگ بیت کہ دگہ آ امیت شتگی شہ دوا، آ امیت شتگی شہ ڈاکترا، دگہ تانا امیت منتگی پہ واہند جندا۔ و ادا انت کہ مشمارا گوشیت کہ ہنو وقت وعدہ دعا کنگ انت، تو برا دعا کن، برا دعا کن کہ واہند تی ناجوڑ و مریضا شفا دنت۔ ادا ہنچوش دیستگ بیت کہ اے طبیب و اے داکتر ہم وتی امیت دگہ بند کرتگ انت، دگہ امیتی ندارن، پچے کہ آ وتی جہد و تپ و تلاش کرتگی، گڈیں دیکانا گندن کہ مئے مریض و مئے ناجوڑ دراہ بیت۔ اے چی انت؟ اے انچوش انت کہ مئے دعانے اثر و نتیجہ انت۔ مئے باور مسلمانانی ہمیش انت کہ مئے دعا اثر و نتیجہ داریت و واہند کہ است دریں رب مشمئے دعانا وتی درگاہ قبول کنت و منیت۔ و آ حالت کہ مشما دارن، آ سکی و سوری کہ مشمئے سرا انت، گون یک نیک دعایی کہ چہ مشمئے دلا در بیت یا شہ یک دگہ مردمئے دلا در بوتہ و گوشتگی، آ قبول و منتگ بیت و اے حالت مشمئے سرا بہ وشیا بدل بیت و وشحالی درشان کنگ بیت مشما۔ گڑا گڈی نبر بہ دعا بارا ہمے بوت کہ ای ڈگار سر سرجم انسان مچ پہ دعا ہڑ و ضرورت دارنت۔ گڑا نیک دعائی ء شہ وتی یاتا مہ برنت۔ دگہ ہبر ہم ہست جوانین کہ گوشتنی انت کہ آ دریں رب ہرچی کہ تہ بلوٹے ترا دنت، ہرچی کہ قدرت و زر بلوٹے، ہرچی کہ تہ مال بلوٹے ترا دنت، وقت و وعدہ سرا دنت۔ بازی را دیر، بازی را زوت دنت و بازی را باز دنت و بازی را کم دنت۔ ہر انسان آئی ظرفیت و آئی کج و کاس اندازہ آئرا قدرت و واک دنت۔ و واہند وت گوشتگی دریں ذات کہ شما ہرچی کہ لوٹیت دعا کنیت و شہ من طلب کنیت۔ گڈیں دیکانی وقتا وتی امیت شہ دست مدین و ہا چیزی کہ مئے دل لوٹیت و ما امیت کنن آئرا شہ دریں ذاتا بلوٹن کہ آئی دری باز مزن و ٹوین۔ آ وت قول داتگی و آ چیزا وتی بندگا دنت۔ وہدے کہ گوشیت دعا قبول بیان، اے دین انت کہ انسان امیت پیدا کنت و درشان بیت و گلان بیت۔ وہدے کہ دعا قبول بینت، گڑا اے دین انت کہ برکت ای دعا دیستگ بیت۔ و بہ دعا باروا بازین خبر ہستند۔ دعا ہچ وقت ہلاسی نداریت۔ ہر وقت و ہر وہدے کہ تہ دعا کنے، تی دعا پروردگار درگاہ قبول و منگ بینت و انسان پہ امید زندگ گوازینیت۔ و انسان وہدے کہ پہ امید زندگ گوازینیت و پہ دعا کنگا وتی امید داریت، ہچ وقت ناامید مبیت و وتی زندگی تا مدام جہد کنت۔ و آ مردمی کہ گندن مدام نیک دعائی کننت، نیکراہی مردمانا، عالم و دانندگانا و ملانا گندن پیشوانا کہ ایش مدام نیک دعائی کننت۔ ہر نماز و رندا و ہر جا کہ نیاز بیت، آ دعا کننت۔ پہ واسطہ کہ دعا جوانین اثر و نتیجہ داری بہ انسانان زندہ سرا۔ و مئے و شمئے مسلمانانی باور و یقین ہمیش انت۔ شرتر ہمیش انت کہ گون وتی زندگی ء زانن کہ چہ رقم زند گوازینن۔ و ای دعا باز جوانین چیز استنت۔ ہر چی کس و ہر چی اندازگی کہ بہ دعا باروا گپ جنگ بیت و خبر داتگ بیت، بری دیوانان تا کم انت۔ و مروچی دیوان و پریام گیشتر بہ دعان باروا اتے کہ مئے عالم و دانندگ ای چیزا گوشنت، وہدے کہ گون تو نند و نیاد کننت یا وہدے کہ گون تو دست دینت و چہ تو پہ دوارگ دور بینت، ہمے چیزا اشی کہ دعا چہ تی یاتا مروت۔ دعا اشیت چہ تی یاتا مروت۔ پچی واسطہ؟ آ زاننت، آ دانندگ زان، نیکراہی مردم تک کہ دعا اثر جوانیں بہ انسان زندہ سرا داریت۔ و در حق وت گوشیت کہ پہ من و پہ نی واسطہ تہ دعا کن و نیک دعائی ء چہ وتی یاتا مبر۔ و ہمے امیتا ہم مشما شہ وتی آ دیم پہ دیم مردما دارن کہ وہدے کہ سنگت زنگ جنت و گون آئی ہبر دین، گوشن کہ مارا چہ وتی دعا و چہ وتی یاتا مبرے دعا وہدا۔ یا وہدے کہ حاجی ء رونت مکہ، ما شما اشن کہ پہ مئے واسطہ دعا کنیت و مارا چہ وتی دعا تا بے ہوش مکنیت و بے خیال مبیت۔ و ایدا نوں سرپدی بو بہ دیوان تک کہ نیک دعائی و دعا کنگ چیکس اثر و نتیجہ و چونیں جوان اثر نتیجہ مئے زندہ سرا داریت۔ پہ ہمے واسطہ انت کہ مروچی ای دیوان و ای پریام گپتگ بوت، خاصاً پہ نیک دعائی واسطہ و پہ دعا کنگ واسطہ۔ عالم و دانندگانی ہبر ہم چہ وتی یاتا مبرن و ای چیزا ہم چہ وتی یاتا مبرن کہ نیک دعائی مئے زندگی سرا راستہ اثر و نتیجہ وتیا کلیت و اشتگی و ما دیستگن۔ مئے و شمئے مروچین پریام و بلوچی دیوان بہ گڈ سرا رستگی و امیت تک کہ تہی دم و کترا ہتیت شمارا اے دیوان دوست و پسند بوتگ بیت و شمئے جندئے دلپسندین پریام اتے۔ ہمدا دیوان ہلیت و ہلاس بیت۔ تا دگہ پریام و تا دگہ دیوان بلوچی کہ بہ شمئے لوگ میتگ گرمین کان، ہزم لوٹین ہما درین ذات شمئے ساتوک۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج گردن بے روچ و بے شپیتا، ترکنت نبی سنت ہمے غم دلیتا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن آواز ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہیتا ہمے غم دلیتا۔ ہمے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمے دینیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے ورگ و نشتن بوتاگی بادشاہ خفتن، صوبا نماز نہ انتا ہمے غم دلیتا۔ ہمے پچ و لباسان نہ انت کشت نشاسان، رون کفر رہیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے تفریح و میلا رون کفرانی سیلا، شتن کفر جمیتا ہمے غم دلیتا۔ قبران نقش بندن نہ کیت گریوگ و اندن، روچے رون قبریتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم۔